фармони вижа барои хизмати ҳарбӣ эмомалӣ раҳмон раиси ҷумҳурии тоҷикистон дар доираи як фармони вижа ҷавонписаронро ба хизмати ҳарбӣ даъват кард. Тамошобинони азиз, то охири видео бо мо ҳамроҳ бошед. Пас аз як рекламаи кӯтоҳак видеоро мо шурӯъ мекунем. Бо шумо ҳастам то якчанд дақиқаи дигар. Ноҳид Муродов. муҳоҷирони муҳтарам, агар шумо хоҳиш сафар кардан ба тоҷикистонро доред ва маблағи шумо ба самоилот камӣ мекунад, пас мо шуморо бо як компания шинос мекунем ки аз шаҳри Москва шуморо гирифта бо мошинҳои барҳавову замонавӣ бо маблағи ночез ба тоҷикистон то шаҳрҳои Душанбе, Қурғонтепа яъне Бохтар бурда мерасонад. ва кадоме хоҳиш сафар кардан ба шаҳри Москваро доред ва аз тоҷикистон то шаҳри Москва бурда мерасонад. телефонҳо барои тамос 8965 236 35 61 8925 480 22 61. акай Бахтиёр зангҳои шуморо интизор аст. аз даргоҳи илоҳӣ сафари бехатарро ба шумо хоҳонем. дар фармони раиси ҷумҳур омадааст хизматчиёни ҳарбие ки муҳлати муқаррар гардидаи хизмати ҳарбиро аду намуда моҳҳои октябр ноябр соли 2019 аз сафҳои қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон, қушунҳои сарҳадӣ КДАМ, гвардияи миллӣ, қушунҳои дохилӣ ВКД, қушунҳои мудофиаи гражданӣ КХФ, бригадаи постбоникунандаи сароясати иҷрои ҷазои ҷиноятии вазорати адлияи ҷумҳурии тоҷикистон, батальони кишоварзии агентӣ таъминоти амволи махсуси назди ҳукумати ҷумҳурии тоҷикистон бо эҳтиёт рухсат карда мешавад. طبق فرمان رئیس جمهور ماه‌های اکتبر نوامبر سال 2019 شهروندان جنس مرد تا روز دعوت به سن 18 رسیدن اینچنین شهروندان سن کلانتر جمهوری تاجیکستان که حقوقی به تأخیر انداختن مهلت دعوت یا آزاد بودن از دعوت به خدمت حربی را ندارند برای خدمت به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان دعوت می‌شوند. در این راستا وزارت مدافع جمهوری تاجیکستان رئیسان کمیسیای دعوتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌ها شهر دوشنبه و شهر و ناحیه‌ها عهده دارند که دعوت شهروندان را از حساب دعوت شوندگان به طور دقیق انتخاب شده با قشون‌های سرحدی گواردیای ملی و قسم‌های حربی تعیینات مخصوص و در نظر داشتن خصوصیت‌های خاص خدمت در این واحدها و در نوبت اول پرگردانی آنها با اشتراک نمایندگان مقامات امنیت و کارهای داخلی عملی نمایند. در فرمان آمده است رئیسان شهر و ناحیه‌ها با درک مسئولیت یکجا با کمیسیه‌های حربی برای عملی نمودن مقررات ماده 23 قانون جمهوری تاجیکستان درباره عهده‌داری عمومی حربی و خدمت حربی دعوت متشکلانه شهروندان را به خدمت حربی به راه مانند. در برابر این وزارت فرهنگ جمهوری تاجیکستان، کمیته کار با جوانان و ورزش نزد جمهوری تاجیکستان، کمیته تلویزیون و رادیویی نزد حکومت جمهوری تاجیکستان وظیفه‌دار شدند آمادگی و رفت دعوت شهروندان را به خدمت حربی و طور وسیع انعکاس نموده خدمت حربی را به قوه‌های مسلح جمهوری تاجیکستان همچون وظیفه مقدس هر یک شهروند جمهوری تاجیکستان ترغیب و تشویق نمایند. همچنین وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان را می‌باید برای معاینه نظارت طبی دعوتشوندگانی که از جانب کمیسیای دعوتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌ها شهر دوشنبه و شهر و ناحیه‌های تابع جمهوری دعوت شدند طبیبان و متخصصان با تجربه را سفربر نمایند. شما در کانال لایک KJK قرار دارید. ما همیشه سپاسگزاریم که شما با ما هستید و ویدیوهای ما را قدردانی کرده لایک میمونید و به دوستانتان میفرستید و از طرف کانال لایک KJK به شما برادرانه نصیحت کرده می شود که هر جایی باشید و در چه حالتی باشید با ذکر خدا باشید، نمازهایتان را ترک نکنید و اگر توانید هر روز 10 صلوات با پیغمبرمون صلی الله علیه و آله و سلام بفرستید تا از شفاعتش بی نصیب نمانید.